Une boîte. عطيني une boîte Symfony. عمي غالب، احلى كريبوني عندك. الله يحفظك. ربي يوفقك ان شاء الله. امين امين. بوهران كي كان بكري، parce que من نكونوا نهودوا سيدي واري دي جيدا ولا حاجه، قال وين كنت؟ روحت كليت كريبوني. Il n'y avait pas les glaces, on n'avait pas les glaces كيما دروك les esquimaux وكل شيء. C'était le كريبوني. فكرنا ووالدينا بروحنا يقول لك كليت كريبوني، قول له كليت كريبوني. و pour nous هنايا دروك حنايا، انا كيما قلت لك راني مين نجي من باري directement هنايا، c'est un médicament pour moi. شربي. Ah ben oui, ben le créponné, il est très fin, il est citronné, il a ce goût amer, et puis ça rafraîchit. Ça fait partie de nos habitudes. جيب ال blanc d'œuf، جيبه هكذاك، هيا كب غير بشويه هكذاك، وانا نخلط وانت كب. Voilà، ما تخلي والو، نقطره كاع. حنا بدينا بالماء هو الاول، وزدنا السكر، من بعد رانا نزيدو في الليم l'acide citrique تاع spécial. رانا في الثالثه، هذه الثالثه، مازال البيض. Blanc d'œuf هو l'important في كون ما يكونش ال blanc d'œuf ما كريبوني ما كاش، وال jaune d'œuf ثاني ما نقيسوهش، من بعد نلموه ونديروه مع la crème باش ما يروح ما يديرش. Le vrai كريبوني مخدوم بالبيض، حنا نخدموه بالبيض، اللي بغى البيض راه غالي، و le prix غير هو هو، ما نبدلوش في ال prix، شحال ما يولي البيض نخدمو به. هذا هو كريبوني.